اے کجام قانون اے، کجام اصول اے کہ جنین سرا شما گوشے ما حفاظت کنی ملک، اشی مئے دستا بچارش، اے مئے دستانی حال اش۔ اشی مئے اڈ پروشتگا، ہمے بڈا لگتگا، ہمے انسان ما جنین آدمی کجام کجام جاگہ ناما بگری، کجام شرمے کارے۔ تانا منی گونڈو ٹپ ظاہر بیتوکا دیما آئیے، ہمے تیل لگتا آنسو گیس۔ پدا منی پادا کرا کپتا، منی پاد بھی ایسے لگتا۔ پادا دا منی آنسو گیس لگتا، پدا یہ ما شپے 3 بج و نیما ما جنین ہمودا بیتگی، مارا مولانا روان داتا لوگا۔ گوشتگی بروے اما شما لوگا، ما پر ہمنی۔ ما گوشتا ما نرویں، گوشتی بروے لوگا۔ ما اتکگی لوگا، ما لوگا اتکگی، ما انسانی واب بیتگی۔ واب توکا چارا یک چینے کہ مولانا سرا حملہ بئیگا، ما پاد کگا، ما میتگا تران کتا، کوکار کتا، ما سجی شتگی۔ دا ما شتگی سجی پوج مان سرتا، پوجا پوج اتکا۔ پوجا سجی بچک مچک یک کتگاں، بگودا مردم مئے برتگاں، اول مئے مردماں بیاری، مئے مردماں کجا قصور کتا، کجا گناہ کتا، چی ما کتا، ما وتی حق لوٹتا۔ تانا منی گونڈو ٹپ ظاہر بیتوکا دیما آئیے، ہمے تیل لگتا آنسو گیس۔ پدا منی پادا کرا کپتا، منی پاد بھی ایسے لگتا۔ پادا دا منی آنسو گیس لگتا، پدا یہ بچیتا، ثبوت منا گونے۔ ثبوت منا گونے، مارا اچ چشیں درد نہیں۔ چشیں ٹپ ما ہزارانی وارتا، بلے مئے چکا بیاری۔ ما چیا ترسی، ما چو بے سلاح اتکگی۔ تو مردی اتے، تو بھی سلاح مزرتے بیتکی مئے مقابلہ۔ تو اسے آنسو گیس ریتکا، تو جنین آدم بے ہوش کتگا، بے عزت کتگا۔ تو آنسو گیس دیتا، توپک جتا۔ مئے واسطہ مئے درد کی، مارا سلاح اچ گون نبیتا۔ اے کجام قانون اے، کجام اصول اے کہ جنین سرا شما گوشے ما حفاظت کنی ملک، اشی مئے دستا بچارش، اے مئے دستانی حال اش۔ اشی مئے اڈ پروشتگا، ہمے بڈا لگتگا، ہمے انسان ما جنین آدمی کجام کجام جاگہ ناما بگری، کجام شرمے کارے، اے زانی کارے کہ شپے ٹیما مردمانی سرا حملہ کنا۔ تو روچا بیاد کہ گڑا تو مردم حملہ کتی گڑا او۔ تو بزدلی ئے، تو دزی ئے، تو دز مبیتے، تو شاہوکاری ئے، گڑا دیما بیا۔ شما عزت مند نہ ئے، تاکہ شما مسیت سرا بھی حملہ کتا، مسیت مئے مردم مسیت شتگا، اے چک کسانی کسانی مارا گون بیتگا، شما شیلنگ کتا مئے سرا، شما کہ مارا زاہ بھی داتا، مئے جنینانی سری برکا درست تر انگا برکا منی لوگے توکا گواہی بری کئی برکا منی لوگے توکا من چتا، مئے بچک کے برتگا، مئے بچک کا بیارا، متی چشی نہ کن، پاد کئی۔